السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مدرسہ اسلامی انوار قرآن طرف ءَ چہ ساتھی سوال کہ مئے علاقہ ءِ توکا مطلب رسمیں کہ وتی رشتہ بی منگنی مطلب ہر بندی بازیں زرے گراں ہمے ٹیم با او پدا زر بندگ بنت و پدا مطلب اشیں کہ نکاح کہ بی نوں رندا چیزی زر پدا پر کنن تو نوں اشانی توکا اشی سمجھا نیاگا ساتھی کہ اشی توکا مہر کجام بو اور ای زرانی استعمال چون ہے؟ مطلب شروع ہمارا گپڑی زر گراں، 2 2 لکھ، چیچ لکھ ہمارا رشتہ ٹیما گراں۔ 12 ربیع الثانی 444 مطابق 8 نومبر 2022۔ بچار اول وشیں کہ رشتہ ٹیما ہرچ زرے گرگ بی، بایدیں ہما جنک کے سرا خرچ کنگ بہ باں۔ آئی گد و پچانی سرا یا آئی سہولتانی سرا بایدیں ہمائی واسطہ خرچ بہ باں۔ باز جاگہ ہستیں مطلب مات پت یا کہ لوگ مردم وت زر استعمال کناں، اے شر نہ، اے دگرے زر نہ۔ اگر آئی وتی خوشی ءَ دا دگہ گپے، نہ داتی گڑا اے زر ہمائی مالاں۔ مات و پتان اجازت نیست کہ دگرے مال توکا تصرف بکناں۔ سمجھتا؟ چہ شریعت توکا چکے بہا کنگ ءِ رسم نہیں نا کہ تو بہا کتا۔ شریعت نکاح ءَ مچیں کنتی، بہا نہیں، بہا دگہ چیزی۔ مطلب اشی نکاح بے ہوشیاری نہیں، نکاح ایک عقدے۔ اشی توکا ہرچی رشتہ ٹیما مال بی بایدیں جنک سرا خرچ بہ باں، ہمائی گد و پچانی سرا، ہمائی مطلب اشی تصرفا بی بہ باں۔ و باز علاقہ ہستی ہمیں وڑیں، ہرچی کلدارے لوگ مردم نزور اندرو جنک کے حوالہ کنا۔ باز جاگہ چونے اپو۔ سمجھتے نا؟ باز جاگہ مطلب اشیں کہ جنکا رو ہچ نہ دیاں، اگر چیزی گودی پچی داتی، باقی اگر مطلب اشیں کہ استعمال ہم کننت۔ باقی گپا یاد بدار، مہر ہما زرا را گوشاں کہ آ مطلب اشیں کہ ہما نکاح ٹیما مقرر کنگ بی کہ بھئی اینچو زرا، اینچو سہرا، آ تئی سرا قرض آ۔ نوں اے سالونک ءِ خوبیاں بزاں کہ منی سرا مہر چچو معجل بو، چچو مؤجل بو، چچو مہر یعنی من دستا دات، چچو منی سرا قرض بو۔ نوں آ دستا چچو گیشتر گے اور چچو تئی سرا قرض بو، اے چیزا بایدیں گیشینگ بہ بی۔ اے نوں ہما علاقہ ءِ مردم، ہما ترتیب، ہما بایدیں مردم وت سمجھدار بہ بی۔ بایدیں لکھ و پڑھی بہ بی، آئندہ پدا مسئلہ ہی مہ بی، آئندہ دگہ مشکلہ ہی مہ بی۔ بھئی اینچو داتا، اینچو منی سرا قرض ایں۔ تو بزانے وتی قرضانا، انو تو روئے دکان یا سامان زورگا تو وام کتا، تو نزانے من چچو وام پر، تو نزانے کہ ترا مطلب بلی ندات، ترا گون نہ بلی، وڑ چون گڑا عجیبیں گپے بی۔ باندا روچ آ بوشی مطلب اشیں کہ تئی زر 50,000 تو شے نہ 20,000 بوتگا دعوی بی ہوا۔ تو اے ٹیما جو رشتہ ءِ ٹیما زر دیگ بی، اے عموماً مہر حساب نہ انت، اے ہما سور خرچی انت، پرداج مئے کرا ادا گوشاں۔ سمجھتے نا؟ پرداج توکا باز مردم دنیا ءِ بلائیں لسٹے گی، سمجھتے نا؟ 2 لکھ بدے، نہ دیے گڑا انچو پس بدے، انچو شکر و چائے تاک، انچو باکس، انچو لپٹن، انچو ٹپال، انچو چی، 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 تو چارے من دل ترک بوگاں تو چی 2 لکھ بزور۔ سمجھتے نا؟ وت بگری ٹپال و وتی روگنا، وتی تحت و بزمان و وتی بشان و برے چی، چی و دنیا چیزاں گرا۔ نو اے مہر نہ انت، سمجھتے نا؟ مہر ہما انت کہ مطلب آ ترا گوشگ بی کہ انچو ترا پر۔ سمجھتے نا؟ نو اے نو شمے حساب آئیں وتی ملک رسما بچارے، شمے ملک چون ترتیب۔ اے وتی ہم ترتیب توکا اشی ہے۔ اے نہ کہ وسر وت نکاح بو، شما نزانے مہر چی، چچو مہر بو تو چچو دات و چچو قرض۔ سمجھتے نا؟ چیا کہ مئے کرا عموماً یہ جو رشتہ ٹیم بھائی پرداج، یہ مہر حساب نہیں۔ سمجھتے نا؟ مہر ہما کہ آ پدا نکاح ٹیم لکھگ بی۔ و باقاعدہ اعلان بی بھئی انچو مال، انچو مال عوضا باقاعدہ من نکاح خان گوشی، 100 مسکال سہر تو 20 داتا، 80 تئی سرا قرض۔ اے مالانی عوضا تو پلانی پلانی قبول کتا، سمجھتے نا؟ نو سالونک ءِ ٹیما گلا بال نزان کہ 80 سہر پدا منا دیگی، قبول ہیں گوشی منا، سمجھتے نا؟ آ ٹیما مطلب اشیں بال ہے نا، رندا کہ او شکار رے 80 مسکال سہر منا وام پر، سمجھتے نا؟ نو یہ دیگی ہیں ظاہر ہے۔ تو امید ہے کہ انشاءاللہ ساتھی جواب اچھے مطمئن بی۔